براء بن عازب رضی اللہ تعالی عنہ گوشی، قام فینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال اربع لا تجوز فی الضحایا۔ واجہ چہ دست لنکک چاریں اشارہ کو، واجہ چار قسم قربانی و دلوتاں اشان کشگ جائز نہ ایں، یعنی روا نہ بیت، اشان اگہ یکے بکشی آ روا نہ انت۔ آ کجام عیباں؟ آ چار زنڈیں عیباں۔ و دگہ ہر عیبے کہ چشاں چہ زنڈتر و مستریں، آ ہم اشتوکا کہتیں گو۔ نبی صلی اللہ علیہ وسلم ادا چار بیان کو، تو ہمیں چاریں عیب اشتوکا حصریں، اے ببن دلوت توکا آئی قربانی جائز نہ انت۔ اولی ہمشی کہ العوراء البین عورها۔ العوراء یعنی ہما کہ آئی یکیں چم آ کوریں نگندی، یا کہ ہما کہ آئی یکیں چم مثلاً ڈنا درتکا ظاہر۔ اے جانور قربانی کشگ جائز نہ انت، بلے ہما کہ آئی نگندگ صاف ظاہر انت کہ آ نگندی، یا کہ ہمشی کم کے نگندی، یا کہ ہمشی واضح نہ، ظاہر نہ، کم کے عیبی، تو اشیا پرواہ نیست، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں۔ آئی یک چمی، گڑا آ کہ دو چم نگندیت، آ گڑا گنتر جائز نہ انت۔ چی مستریں عیبے بی۔ ہمیں پیما دومی جانور کہ آ جائز نہ، ای کشگ المریضہ، نادراہ و بیماریں دلوت جانور کشگ کہ استیں آ جائز نہ، بلے ہما بیماری نادراہی کہ آ بینیں، واضحیں، ظاہریں، صاف زانگ بی۔ صاف زانگ چطور بی؟ یکے توکی بیماری زانگ نہ بی، یکے ہمشی کہ آ کاہ ورگا وتی بند کن، رمگا آ نہ روت گوں، لاگر بیانیں۔ اے چیز صافیں بیماریاں دلالت کناں کہ آئی توکا بیماری ہا۔ اے وڑیں دلوت کشگ کہ استیں آ جائز نہ انت، الا کہ آ پدا شر ببیت و وش ببیت۔ والعرجاء البین ضلعها، اور ہمیں پیما نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ العرجاء ہما کہ لنگ کن، لنگ کن بلے آئی لنگ ظاہریں، صافیں، ہما یہ کشگ جائز نہ انت۔ کم کہ لنگے آئی پرواہ نیست، باید انت کہ شرترین بکشی مردم، بلے کم کہ لنگے پرواہ نیست۔ یک پادا لنگ کن، ای ہما ہیں۔ آ کہ پاد جن دوئیں پر نیستاں، آ گنتر جائز نہ انت۔ اور ادا لنگ کنگ یعنی ہما صاف ظاہریں، یعنی رمگا شت نہ کن، لوگا وپتا ترت نہ کن، اے ہما پسے قربانی کہ استیں آ جائز نہ انت۔ چارمی والکثیر التی لا تنقی، یعنی ہما پس کہ آئی ہڈانی مجگ ہلاساں، اشا مردم زاننتے، آ مردم کہ ماہریں مردم آ زاننتے، یعنی مجگ کہ وقتی ہلاس بی ہڈانی، آ پس لاگر بی، کا نوا، یعنی ظاہر بی۔ تو اے چاریں عیب نبی صلی اللہ علیہ وسلم گوشتہ، اشانی کشگ، اے دلوتانی کشگ جائز نہیں، اور اے اتفاقی طورا درست علماء اشی سرا اجماع ہیں۔ اور ہر ہما عیبی، ہمیں عیبانی وڑینے یا کہ اے عیبان چہ مستریں، آئی کشگ جائز نہیں۔ اور ہر ہمیں عیبی کہ چشاں چہ ابیدیں اور آ عیب کستریں عیبی، آئی کشگ جائز ہیں، اگرچہ مکروہ توکا کہتے۔